غافية، صحتهم التنتافية، يا ابن الصدر بالعافية. ليش البعض مضغوطة؟ ما تصير لهم بعد كل جارة، كانت مدوختهم والجكسارة، ابو هاشم خلى بيهم شارة، ابو هاشم خلى بيهم شارة. خلي يحجون، المهم تمشي بزوده، خلي يحجون، يكفينا بس وجوده، خلي يحجون، خزرة عيونك كافية، مضغوطين، صحتهم والسنتافية. يا ابو هاشم جلطة صارت بيهم، بعض مضغوطين عود شبيهم، زودك امشوا الله لي جازيهم، زودك امشوا الله لي جازيهم. لو تعلق العشرة شميل، ما ندري ش تريد الربع، المهم نيتك صافية، صحتهم والسنتافية. يسولف التاريخ عن افعالك، صعبة تسهل من تحشم رجالك، يا وطن خيعانك وهنيالك، يا وطن خيعانك وهنيالك. صدرية نقفل من نحب، حبيناك، خيرك فلا نعشق كذي، قلوب لك مو صافية، صحتهم السنتافية. الوطن حشم فزعة رجال السلام، تريد عالفاسد نصير احنا انتقام، احنا اخوتك شايلين اسمك وسام، احنا اخوتك شايلين اسمك وسام. يا وطن زامط بينا، ولد الصدر تدرينا، كل هاي لا مو كافي، صحتهم السندافية، عالظلم كانت غافية، صحتهم السنتافية، يا ابن الصدر بالعافية. ليش البعض مضغوطة؟ كلمات الشاعر علي الفتلاوي، أداء أياد المحنة. تم التسجيل في استوديو الحوراء في الديوانية.